السلام علیکم گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں، وشیانی جمر شمے سرا ساحل و ساچاں باتاں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں داباں مرچی پدا ما وتی چینل چرے توار توکا یک نوکیں نواری سرا گپ جنیں، بل نوارا بندات کنگ ساری اگہ شما مئے چینل چرے توار سبسکرائب نہ کتا، گڑا مئے چینل المیا سبسکرائب بکنیں۔ او اے نوارے سرا یک لائکی ہم الما بجنیں۔ بیائیں بندات کنیں وتی مرچیگیں نوارے ٹائٹلا۔ مئے نوارے ٹائٹلیں استاد اللہ بخش تمپی کہ آئیا وتی فیلم نمبر 19 شنگ و تالان کتگ سمیر پروڈکشنا و آئی ناما بہار سنج۔ نوں ما شمار سرپدی دیں کہ استاد سوت کجام اتاں، استاد شاعر کجام بیتگ اتاں۔ استاد سوتیں جنے جانی دیر مخن، شاعر بوتا مدی بلوچ و دگہ یک سوتے درشپوکیں سہیل، شاعر بوتا عطا بوہیر و دگہ یک سوتے دلبر میانا، شاعر بوتا مدی بلوچ، دگہ یک سوتے مھر ءِ زبان پیسرا، شاعر بوتا خداداد حیات، دگہ یک سوتے دردانی جبیس آس، شاعر بوتا مدی بلوچ و دگہ یک سوتے روئے ملک ءَ نیائے چیا، شاعر بوتا گنی بیوس و دگہ یک سوتے دشت انت لیب و شاعر بوتا قیوم قوم، دگہ یک سوتے من تئی راہ ءَ نشتگ و چاراں، شاعر بوتا عطا بوہیر، دگہ یک سوتے مچاچاں دلبند کہ، شاعر بوتا مدی بلوچ، دگہ یک سوتے شاعری براترے، شاعر بوتا شوکت ڈگارانی، دگہ یک سوتے تو بکن ساچو، شاعر بوتا مدی بلوچ۔ گلیں چاروک و گوشداروکاں، اشی میوزک بوتا جارج، بینجو غلام محمد سوریزی، ریکارڈنگ کتگی ساؤنڈ کرافٹ اسٹوڈیو ءَ، تاوان کتا اسلم ڈنڈائی، کوچ سروس مند، بلو ٹو کراچی۔ گلیں چاروک و گوشداروکاں، اش ات استاد اللہ بخش تمپی کہ آئیا وتی نوار یعنی کہ فیت بند نمبر 19 شنگ و تالان کتگا سمیر پروڈکشن ءَ و آئی نام ءَ بہار سنج۔ ما شمارا اے اللہ بخش کے نوار سرا سرپدی دات۔ شمارا اگا اے وڑیں کوہنیں نوارانی سرا سرپدی لوٹی، گڑا مئے چینل ءَ المیا سبسکرائب بکنیں و گھنٹی بٹنا ہم کلک بکنیں، پرچہ کہ پہ ٹیم بسرا اے وڑیں نوار شمارا مئے چینل سرا دست کپاں و شمارا کس کجام بھی نواری سرا سرپدی لوٹی، گڑا مئے کمنٹ باکس چیرا المیا کمنٹ بکنیں۔ ہر کجائیں، ہر ہند و دمگائیں، سلامت بات۔